اسلام عليڪم بابو. وعليڪم السلام. بابو. ابا خوش آهيو؟ ابا بسم الله بسم الله. چاچا عبدالرحمان سان ملڻ آيا، اسان جو بچپن جو دوست آ، يار آ. اسان گڏ گهمندا ڦرندا آياسي، گڏ هوندا آياسي، معنيٰ هر شيء ۾ هوندا آياسي. هاڻي اهو ته ٻڌاء ڀلا آهي ڪاٿي؟ اسان کي نظر نٿو اچي، ظاهر ئي ناهي ٿو بچي. ابا اهو پاڻ سوچيو آ مان ته اڻ پڙهيل ڄٽ ٿي ويو. ابا اهو ٻهراڙي جو مڙئي اهڙو ماحول آ. او ڇوري کي چيم بابا هاڻي پڙهه. چاچو وڏو ٿي ويو آ، ڀلا هاڻي پڙهايوس ٿا، اڳي ڀلا ڪاٿي هوندو، نه ته نه پڙهايوس تان هاڻي ڀلا ايڏي عمر ۾ پڙهي ويندو؟ اڙي ابا ڇورو به وڏو هوشيار آ ڇورو، بس هن کٽ واري سبق جي پاون ۾ هٿ وڌا اٿس، ڄڻ ڪڙو لڳي ويو آ ڇوري کي. ايڏو پڙهي ويندو جو ابا اسان ڪراڙا پڙهياسي ڪونه. ڇورو ڏاڍو کٽ کي چنبڙي ويو آ. اصل کٽ کان پوئتي ته وڃي ٺپ ڪونه ٿو، باقي اڳتي آهستي آهستي سرندو ضرور. اهو ڪلامڙو چوي ٿو. ڪيڏو هوشيار. هوشيار آهي. ابا او رحمان. بابا جي. وري السلام عليڪم. ابا وڏو هوشيار ٿي ويو بس مون کي لڳي ٿو هاڻي. هي تنهنجا يارڙا آيا اٿئي. اهو کٽ جي پاڳن کي ڇڏيو اٿئي اڃا چنبڙيو پيو آهي. بابا بابا اڄ مون کي نئون سبق مليو اٿي. نئون سبق؟ نئون سبق مليو اٿئي. نئون سبق مليو آهي منهنجي پٽ کي. ٻڌايانء؟ ها ٻڌاء. هي ڏس. صابو هار ڏنا، ڏني هار پاتا. صابو هار ڏنا، ڏني هار پاتا. صابو هار ڏنا، ڏني هار پاتا. دا ڏيال ني پڙهائي اچي ٿي سمجھ ۾ ڪا نٿي اچي، اسان کي ته نٿي اچي. ها يار ڄاڻ انجنيئر ٿي آ، انجنيئر ٿيندا، واه واه انجنيئر ٿيندا ماشاءالله. صابو هار ڏنا، ڏني هار پاتا. صابو هار ڏنا، ڏني هار پاتا. پاتا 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 پاتا. صابو هار ڏني هار. ڇاڙ. لڳي ٿو ته اسان جي ملائڪن به ڪلام. هي هيڏي هيڏي تو وارو چاچو هيڏي بيٺو آ ملائڪ. اڙي وڏيرو آ پيا. او نو. وڏيرا. اڙي ننڊ ڦٽائي اٿو. اهو ڇورو مان وارو اسڪول وڃي ٿو نه، هاڻي ڀاء گهڻو سوا پڙهي ويو آ، پڙهي ٿو، ايڏو هوشيار آ. صابو وارا ڏنا. هوشيار آ اي ٿي ڇوري کي به توکي به. هاڻي سائين پڙدا پوئي پٽ صابو هار ڏنا ڏني هار پاتا وري خوش ٿا ٿين. ٻار پيو پڙهو آستي پڙهو سبق پڙهڻو آ يا هي سڄي پاڙي کي ته اٿاريو اٿو. ڀاڳئو ڀيڻا جي ٻيهر ائين پڙهيو نه سمجهو ٿا پاڻ. ابا توهان ڏيو حال احوال. ابا اسان مهمان ٿي آيا آهيون، آياسين عبدالرحمان سان ملڻ. اڇا هنن سان ملڻ آيا آهيو. هي سريلن جي لاء وري توهان به سيڙجي آيا آهيو. اهو اسان چاچي ڪو آياسين ملڻ، با دوست سان ملڻ. شابس اٿو ابا توهان به پڪا آهو نڪ جا جي هنن جي ملڻ آيا آهيو. هي ٻئي مائڻ به سياڻا سبتا. سڪ لڳي اسان پنهنجي يار سان ملڻ وڃون، ڪڏهن ملياسين به نه. ها صحيح آ صحيح آ. هاڻي بس ڪري پڙهجو نه ته ڏيانو ٿو ڏنڊو مٿي ۾. چپ ڪجو هاڻي. هاڻي خدا جي پيو سڄي پاڙي جي ننڊ ڦٽائي اٿو. هن کي ڇڏ، هن کي ڇڏ، ڇڏ هاڻي رو نه پاڻ هن کي پڙهي ويا. او هن ڏي ڏس، هن ڏي، هي ڏسڻ سان پنهنجي مار ڏٺي اٿن کاڌي تي. ادا اسان جي چينل کل پنل کي سبسڪرائب ڪيو، لائيڪ ڪيو. ڏسو ته هتو جا ظالم ماڻهو اسان کي پڙهڻ به ڪونه ٿا ڏين.